ونبارك بقدوم 4 نيسان لكافة جميع العالم وخاصة جميع النساء في كل مكان وأمهات الشهداء وزوجات الشهداء ورفاق الجرحى وخاصة القوات العسكرية. وتم تفعيل وتأسيس هذه القوات ب4 نيسان ضمن إنجاز كتير عظيم بفضل فكر وفلسفة القائد وبحلول عيد ميلاد القائد بهذه الذكرى السنوية والمقدسة لدينا. وعلى هذا الأساس نعبر عن تمنياتنا لجميع القوات العسكرية والمجتمع بشكل عام. سری ده جبانا چاری نیسانه یعنی براستی جی وک شروانه یک پجی چاری نیسانه جبو ما گرینکیه که پر بوایه. هلبت بخوا سمبوله که جبو جهان گشتیه. دوی روژه ده جی هلبت ریبرتی روناهیک دایه کو بکاربن وک شروان آزادی جی همو جین تکوشتر بکاربن راستی و حقیقت هایی کو هاتی اون داکرن لگوری وینکه پیوان و رگز خواه بدن ناسین. یعنی جبو ما چاری نیسانه ام بخوا وک کسیت خودوی سکنه ده و جیانا کو ام بکار بن لایق در کفن و ریره کو ام بکار بن خطا که آزادی تکوشر بره و ببن. هلبت افجی به سرکفتن ریبرتی و برخودانی کو آنا دو زندان امرالی دده مشاندن. هلبت افجی با ما سمبوله که و امجی به وی هیزه جی و لگوری وینا که اراده خواهین بهتر خورتر دکن و جبو جی دامزراندن پجیجی وک نوبینه کی جبو جن اساسه. هلبت اف ریبرتی جی دامزراندن ای پجی کل دار خستی اف جی کو بکار به حقیقت جن این ده بهتر راستی و اینکه در بخینه و بکار به کل برانبری و راست کوشینه که ام بدن کرن.